تربت یونیورسٹی ءِ بسے ہرابی ءِ سبب ءَ نودربر پیدل روگ ءَ انت۔ یونیورسٹی آف تربت بلوچستان ءِ دومی مستریں یونیورسٹی گوشگ بیت کہ آودا کیچ ءِ ہوار مکران ءِ بازیں دمگ ءَ چہ سیادی داروکیں نودربر مزنیں کچے ءَ علم دربرگ ءَ انت۔ نودربرانی گوشگ ات، بلے تربت یونیورسٹی ءَ ٹرانسپورٹ ءِ آسراتی ءِ نہ بوگ ءِ برابر ءَ انت۔ یونیورسٹی ءِ بسانی ٹائر چھٹی ءَ چہ پیسر ہراب بوتگ انت، بلے شر کنگ نہ بوتگ انت۔ یونیورسٹی شہر ءَ چہ باز دور انت، باید انت بسانی تہا اضافی ٹائر بوتیں، ہمے سبب ءَ باڈا والا گاڑی ءَ چہ روگ ءَ لاچار انت۔ بازیں نودربر یونیورسٹی ءَ چہ دور پیدل روگ ءَ لاچار انت۔ یونیورسٹی انتظامیہ ایوکا وانگ ءُ زانگ نہ، بلکیں نودربرانی ٹرانسپورٹ ءُ دگہ ضلوری آسراتیانی سرا ہم دلگوشی بدنت ءُ نودربراں ہچ وڑیں شکایت ءِ موقع مدنت ءُ آیاں اے ترندیں گرمی ءَ پیدل روگ ءَ برکیننت تاکہ آ وتی وانگ ءِ سرا گیش دلگوشی دات بکننت۔ سرفراز شاہ، وش نیوز، تربت۔